شعر کے سرحالتی جاور کلڑ و زبار آمن ستکگین ڈگار آمن چرتگین بہار آمن آدروہیں کشار آمن نہ پہ دوستاں سیت تو نئے پہ دشمناں تاوان چتلاہیں برچانکا پرشتگین سگار آمن دریگتی منا سود کی نب تو بیر یا دردن دشمن ڈگارانی پل و شنک و دار آمن شب تہار و سیاہین جوڑ راہ میں چیل و جیم بو گراں بیر و کوریں اولا پاکا ناسوار آمن چنگ کی گلہ دیما زندمانیت رہنن کئی گوشید میاری گئے جی میار بار آمن منزلہ مرادانی من رساں ہمار روچا تو بزانے گاریں دل من بزانا گار آمن دل بزان گار آمن دوست و ہمبلاں موجیں خاطرہ مٹو ہینت گل سستگش دیریں چی کنا بہار آمن شیر تولگیں دوزی پاک چو لدی گائیں تورگو شداماں تی پکیا سپار آمن مرگ و زند شوبانگ چمن بیبنا دوریں دزبندی و ارزاں گو کیا گزار آمن سستگش چمن ہانولی مسکین ڈگار چو کپوت نالانا چون دلا بدار آمن عرص گلگلا کایت مہر و دوستی چماں من گلاں کے وارے تو گلے کے وار آمن درد و محنتاں گپتک بی دوا و درمانی دردوار ڈوکالن پھرچیا بنار آمن ساہ مدروہیت بی زندین 100,000 گنجی گا گوڑچ 25 سالہ گرمپو کا بشار آمن درنزی پمن بیواریا زہما درنزے پمن بیواری زہما کے میاری گاں مہر و دوستی تیما گردنا شہار آمن جوانی ہمبلی لوٹاں پولی ہمسری لوٹاں انگت گو ترا تاچاں بلی ناسوار آمن گس گوں گس گلا زہتک چمن سوسکاں جوریں انگتا کڈنن دوستاں کے دلا میار آمن سر مچنڈ و گہگیراں حال عاملاں شنگت نی ندارگا چارت پلکم مہار آمن چمنا بگر جستا کہ چھ مدتی دراجیں پیر و پرشتگین جوٹے پولی سر مہار آمن زہتگش چمن گلباگ انگت ہم میاری گاں کہ دلا جگر سنبیں کنٹگانی دار آمن پمنا دوار نبید پمنا کشار نبید قوتی بدی آسا ستکگین لیوار آمن ہاری ملتک پمن دشمنانی شہماتا کہ پہ بی وسی کچیں پیر بگاں پتار آمن تھر پداک بی لجاں دس جتک منا کے تی لج و غیرت و ننگاں کہ ترا توار آمن وست گوڈی اوتاگیں کہ انگتا ہم گینداں پدا دراہ و زندگین دیوان ستکگین دوار آمن دشمنت زرہ پوشیں تو کو دست کوشانے انگتا پا گومی مننے 30,000 آمن چوتی گاں بیوس تو چا درامداں چی گلک واری زندمانی ہے زنزرو کین جار آمن بیا کہ مادنی راہاں سر پا گاری آدھا تک سورے رودرات کیا رونگی راہ چار آمن زید و کہچر و میتاب کی لگیں بہائیں تا سر جنانا تاہاپیں کوہدر و حسار آمن بیگمی پہ گم دوستیں زیردہ مرگ مستاگیں درد و دوراں ساٹھان و انگراں سمار آمن نم پہ کی لگی سرباں نئے پہ دشمنی ملاں ترشتیں بانڈماں گپ تک کوہدرانی ہار آمن زند و منظری سبزیں بے تواریں چیحالی نئے کہ وجدلی نازیں نئے کہ موت کو زار آمن جند جامگوں در تک دس میں زنچکیں پراتے انگت چ گلا بالاں زانتکار و سار آمن گرہ پمنی ناما کھلڑیں کلو داتک پتی شومکی ریشاں مرگ میش کارامن سیاہ مار دجیت گلیں دوستا بسڑ آیا پا گلائے گا جوریں دشمن کوار آمن پوتی جگر بندہ شیلیں کارچ تیماراں پر ردان و ردکاراں کوہیں درد مارا من کہ بکند کراماتی کہ بگیبت اناما وائے من کہ نو جا پرشتگین تلارا من جوریں ناروائیانی دیدگاں نہ آزاراں پوتی گلیں چماں کلڑیں گبارا من زانا زانگوں ستکک زرد و تامراں گپتک پکیا کرارا من پکے بے کرارا من تو لگانی باہوٹاں پمنا گمی منت کچھ ریدگیں ونگا پرشتگیں مزارا من دروہ تک منا درو تو دراہینا شاہ ماتانی شنگیں تک کہ شموشکگو مگی مانی دیدگانی ہوشیں تن پشکناریں کہنی آرا من
دریگتیم بزانتین که دلجم و رنج گرانبرین مچه کوپه و بنار من دوشی شکلین وبتارا بیل پولین و دجمنین رخصت و دیوانه آسر کن. شب وش و منتوار چه سلامت اللهم يا رب